هدول. بله عادي دم باش. دم باش. ام تناس بكن. زهراء أحمد قنتي عتبي. بله عادي بخير هاتي قوت به. تكلمت تهيري. آه تكلمت تهيري بخير تيجي بخير هاتي أهلا وسهلا. بله عادي وكان هام حميل فيرد في فستيفال دا آمدنه. بله عادي اختاون جارك كدن چند خود وگرینن. اون كيف خوشن يعني. لكي كيف خوشم چند خود بري وگرین شغلي دايكي خو وگرینن. وكا حمد تشتي هناك جمنا كاديرن هناك جمنا دان ديرن هناك جمنا نان شيتكن هناك جمنا يعني ام تخوازن ام كاري دايكي خون دانكن. بله یاده اف ام بیجن اف الفر ون گنم دهیرن. اری. اف گنم پاشی دبی چه؟ پاشی دبی دان دبی آر دبی سروکا دبی ساوار. بله یاده این هاون جی وب کارتینن یان و نما وان کارتینن. يعني بری چند سالا چوبو بس نها جارة قديم دفقرن کارتینن. بله یاده جارة قديم قوت بي. ساق ربي ساعتا تجي خوش سركفتن بجوارا ربي ما تفدرا ان شاء الله بيش كفن باش نكفي وسركفتن بي ونهرهبن. بله یاده گلک سپاس. نساوي. بله این هاجی دایکه گلبره جلو ورگی گلک خوش کن دسیلی همه آرده. بله یاده دم باش. تجي باش تاخدي خدش ترازي بيس. قوت بيج هو دسبكي. خدي قوت دي اريول من الناس اللي تشتكيش بخاطري جوانكي وكوا امي عدد تقردي خوشالي ود. بله یاده. دقنا شبو كيف خوش بي قني وجه مجبير نكين هوجي ما بعلمين زاروكي وجي تشي بن بعلمين. اف نفشي رابي جي بعلمي جبت شي خبري ونضاناكين. تبيرامي يعني نهابو بعمري مكتا حفتي صالي دا بري دخلا ملاوتي منا كان هابو اب اردي بها قجو هالو نعمتها هناكي قال كي ممنونش خدايم نعمتها دايما هنجي جي كمي ملاوتي مدبرا اشا اش بو مدهيرتي ما اردي خطاني مالي كسنا وانا نسيلي تشيت كي حمتن فيناني انا والله خدي طعما فيناني بهتر هيا كتشام خدي طعماي بهتر هيا طعماي خوشترا يعني تشام بتعبي نعمتاوي دبيجن حياك نتعبك طعماي جي زحمتها ونعمتها يعني تشخام هم زحمت بكشي نعمتي مهد بيني تشتي خوش مهد بيني بخدي ماشي باري ولاد كل ماشي ارت ما برا شا ما تاني ما دهيرتن جارم برشي دمام جاري جيران ما ارتاني ما تقول حتى ارضي ما وري زواب وري كنت نسر دوري حتى ارضي ما دهات ما تشتكر قد يهبو قد نهبو يعني تشتي بري ما بخوش خوش بو قحرنا قحرنا بو اما قحرنا بو فقيري جوا ما قحرنا بو ما كلنا ديتون اما نها يعني تشقن هم تخشي درجي كل ما هنا يعني بخدي كل ما خدت علاقة وتبدا وصرت شعفا صار سرارة هاتين بيجي جورا وسركفتن بيجي مناطق كرت حمل كيرا صار سرارة صار شعفا قربان صار. هذه واحدة لي. بله یاده دم باش. دم باش سرچاوه. باش مساخياوه مون باش من. لك سپاس یاده بيصوت بيني باجاني رش بيوني چكلش وا. یاده باجاني مقدوسن. نه بكر مقدوس. ام كن مقدوس ام آويلي كركين ام باجاني خهالو قشيرن فا او كان جيكين ام كلينن ام قنش كلينن وفي جميع نافان بقى ليش ديالي ويالي مي خوي بكن وأمي سرها بدينن حتى الصبي وتقنا ولو آوان جهري تكفيكي دين الستة آف جهري أمي جويزا وسيرة وبعدين الصوت الصور أم هي رند أو إذا هي رند وأم ماكينة ده وأم جوفيشن وأم هيتي كنافوان أم كنافوان وزيتي برد السر. بله یاده گلک دایک مهنه گلک جنمین ها هنه دشش در بدکره حاضر دکره. نه ولا اف خوشن ايه دستا هواني بدستام تشيكن قال كي خوشن افي دستام نقينين ام ايه هالو باكش ايه خوشك ام نقينين ام نقي ولو هشك هنا ام تشيناكن ايه هالو نازك وخوشك وطاولو نرم. یاده حمی کاری تشتگو یک مال چیک خوش رو یک در. تشتي دستا خوشترا ايو هاتنا صافار كلينن دم هيامي بري مهالو صافار كلان. Me teyn çêkirin, teyn hemû kes niha nizanê çi ne. Me hawî dorê vê dê kirin kevir û dora wê dê me herî çêkir, heriya sor me pê dût û vê ji savar niha bikelanda me vala kir ser. Dînin gelek xweş e, hemî jin hal vir hazirin. Rastî eya rojên berê têne bîra min. Ev rojê berê me tim hal û wexta zarok bûm, ez keçik bûm tê bîra min. Belê temaşevan û guhdarê Star FM em bi hev re derbasî nava festîvalê bûn. Me nerîna dayika girt ku çawa kar û xebatê wan karê destan berdewam bû. Niha jî li vir festîvala me û dosya me bi dawî dibe. Em bi hêvî ne we demeke xweş me re derbas kiribê. Em ji we re dibêjin dem baş.